13 ግዜ ሻምፒዮን ኣብ ጎባልል ጋንታታት ኣውሮፓ ክትከውን ዝበቕዓት ስፔናዊት ጋንታ ሪያል ማድሪድ ኣብ ሓደ ሰሙን ዝገጠምዋ 3 ተኸታተልቲ ስዕረታት ካብ ኮፓ ዴል ሬይ ስፔን ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ከገልፍዋ ከለው ካብ ውድድር ላሊጋ ስፔን እውን እንተኾነ ብ12 ነጥቢ ካብ ዋንጫ ርሒቓ ናብ ናይ መወዳእታ 12 ፀወታታት ክትኣቱ ኣገዲዶማ እዮም። ንሰለስተ ዓመት ኣከታቲላ ቻምፒየንስ ሊግ ዝወሰደት ሪያል ማድሪድ ድሕሪ ዓመት ውድድር 2009-2010 ንፈልማ እዋንያ ኣብቲ ውድድር ካብ ፀወታታት ኣውዲቕካ ምሕላፍ ናብ ሩዕ ፍጻመ ከይሰገረት ተሪፋ ኣይኮነን ውፅኢት ጠፍዩ ብኸምኡውን ኣብ ልዕሊ ተፃወቶም ተቃውሞ ብምስማዕ ቀዳምነት ዝሓዙ ደገፍቲ ሪያል ማድሪድ ኣብዚ ከቢድ እዋን ካብ ምቅዋም ሓሊፎም ፀገም ጋንቶም እንታይ ምዃኑ ካሓቱ ጀሚሮም ኣለው። ኣብ ዝተፈላለዩ መርበባት ሓበሬታ ኣብ ዘካየድዎ ምእካብ ድምፂ ኣብታ ጋንታ ዘሎ ቅልውላው ውፅኢት ጠጠው ንምባል ይሕግዙና እዮም ዝበልዎ መፍትሕታት ብናይ ባዕሉ መገዲ ክሕብሩ ፀኒሖም እዮም። ብሉፃት ተፃወትና سلطنتن بمئكاب تفلت ريال مدريد أب حلف زنبرة الإعلان مملاس كقدام يسقمتي جمير الله أبوش تكلت عامة فرقان سلستوان شاتات شامبيونز ليج أوروبا جو حزل لازين الدين زيدان ميليسا أسلطان جيرات ولا أبز حلف كرمتي بحوار وسم معكاب تاجان تزوج زيدان تمليش حلف نتاب استركب له معالتي ملكا قيت غكلين يورو بمبال جالس له نمخانو أب ريال مدريد استفتر نجر انتهي نيرو مملاس زيزوخه انتهي كغيري خل كابز حلف حموشت وانجاتات شامبيونز ليج نتن 4 ناف سانتياغو برنابيو زوسدت ريال مدريد اب كمز عينت كلولا كتودر كابز جبروا مخنياتات كريستيانو رونالدو قديفو زخدن قالك تعب زي مخالا اتقنديو بغزاو حلفنت ريال مدريد كمرح حسن سانتياغو سولاري كريستيانو حد اكل تاريخ غانتاناي ولا كحجن خالق غانتاي صوت اكل غانتاناي زمالت جن ابوان كلولا وصيت زا غانتان نافقوينا مالت ايكونن كبل حسابو غليص ولا انت نبره جول كتوصر تصقم زلا غانتا عمت 50 جول يبركتلا كابز نبرت قعن العلي نمن كتنافق تخيل زبل ملسي تنت توهيب وي زملسي كابتن تنت كعسو غرب توسخ بتصوات غانتا ريال مدريد وين كان صبارق ترايو ابز خلف كرمتي كاب تشيلسي ناب ريال مدريد فرم بلجيم وحلا ولدات تيبو كورتوا ابز عمت تزعب يصقمنا 50 شتوتات رونالدو مسانا زي مهلاوني بنوال كام نبر سلطان يستفله ريتو هيونيرو ابز خلف عمت ودد ريال مدريد اب حدا صوتا ماكلاي 2.4 شوعات غولات يقصر غانتا سريحا نيرايا زبقات شتو موطار مدريد ابز عمت وددر ناب 1.4 منكايو موطار رونالدو نتا غانتا معرك اندي حسوا كم زلو زملاختي هر كريستيانو حلفنا شتو موطار تركيبهم اب قدمي تسلفوا كارين بنزيمان غاريز بيلين بحبار زوصر وشتو 35 تاني كاب كلتيوم اتقعت قصيلو مدريد شتوتات ناوصر زركب حلقه غانتا سيرجيو راموس 11 شتوتات بشمو مزغيبو ابز كبير وان مدريد حدا تسفا زب ነገር እንተዳሃሊ ብራዚላው ወድ 18 ዓመት ተቃዓታ ጋንታ ቪኒሲዮስ ጁኒየር ዝገብሮ ዘሎ እወንታው መንቅስቃስ ኣብ ካልኣይ ዘመነ ዚዳን ክለምቕ ዝሕግዞ እዩ إسكو ألاركون بدقفت ريال مدريد تفتاو زخونه إسكو بزعبا كريستيانو رونالدو عملكيتو زهاب وريتو تتقاسي ينيرو مسانا بزو نبر اللوان وسان تصواتي ينيرو أبزيك سن حيدلين غانتا قيرو أبزيك خون دليت بزعبا زي ولسبنا بخخا منبار زلوطو نغر يلن بمبال اتا غانتان حدش غزو كم تدالوت ولا انت غلصف مس نبر اسلطانو زفطرو غونصغن إسكو كال مدريد خسرتو تصواتاي كوينو صاني خيو ابتخت سولارين ابقوا مسلال فمتو عقب كوين وصنح إسكو كال بزيدان داغنا بقعتو كملس صبي زغبرلو كخوب ماخل ميدايو ابور حدار ريال مدريد ببار سعر سلسله بارو زت انا غرت له صوتا من اسلطاني سولاري سلاماي بلن بمبال إسكو حرقانو غليصي توني كروس بوغنو اب مدريد كاب زمص اندحر ات زخفه صوتا كبل نوقعت غانتو كونيلو نيري ابور حطري مدريد ريال سوشيداد اب زغطمت له صوتا غاريز بيب بماسيتي كاب صوتا وصا دحر مخانو دارغا كله معكنات زينا إسكو لاركون فلماوان مسكو مع 10 حدتا غانتا ناميدا كور تصبيم ولا انت نبرو سولاري جن فينيسيوس جونيور فلما يتسلفنت عدل بمهاب مس إسكون زنبرو صقم كالا هغاف وسيخليو اب مسرح سغغر تصوت طري كاب سانتياغو برنابيو كوصي خيلو كبال صنح زود 26 عام سبيناوي اب زمنا سلطانነት زيدان داغماينا بلوص بقعتو كم زملسلهم دغفت مدريد بغزا تسفام بيروم አለው زينادين زيدان اب تاريخ ريال مدريد مس بلوصاتا سلطنتي شموز اسفر فرنساو زيزو كم 283 معالتات كبريال مدريد كوص كالو تزصنح دس مبلني تزازات زي خبرو تدا خوينم جن مخار زحاشه يلو يتسنابيتو اب تاريخ چامبيونز ليج 3 تخاتلت وانጫታት بموساد بحتوا سلطان كخون زخاله زينادين زيدان اب ساغانتا زنبره سغات منغع فاينانس نمستخال كبحال ويلساو غاريز بيل كشيطن كريستيانو رونالدو كصنحنيو حساب اقريبو نيرو امرار ريال مدريد نتزاز زيدان شلل بمبال ادنيو 33 زنبرات قع غديف
حلفكا ود 28 ناتك عمشات سلا زي ترعيهم ني كريستيانو نبي إيطالياوت غانتا جوفنتوس أفانيوم ويم دحرزي مبار زيدان كابزا غانتا موصا نخلانات زبلص أمارصي مبال نموصي بري سانتياغو بيرنابيو مرجو غيرو دحر زيدان زمص يولين لوبتيغي تا غانتا حما جمامرا كتغبر دحر ممرحو نا سلطان معقاس زي عملو بريزيدنت مدريد فلورنتينو بيريز أسنافيتو وي سولار ون انتخونه ريال مدريد كاب تشامبيونز ليغ اوروبا بغزا كمغلاف كدحنا يكالن بناي كل غزي متحاللختون بارسلونا كاب كوبا ديل ري سبين مسنواتهم كاله قطع دغفت زغنفلو صيتو نيرو دحرزي مبار مرارح مدريد بناي بعلم جيغان زسنابت وزيزو ميريسوم نخفرمو تجديدهم زلو كتصالح يو غزازين الدين زيدان انتايو ريال مدريد ابلا ليغا سبين زحاشو صيت حزان مززام 10 تصوتات يترفوا انتخونه ግን ምስ መሪሕቲ ሊግ ዝኾነት ባርሴሎና ዘለዋ አፈላላይ ነጥቡን 10 مخانو مدريد نزا عمت بزي ገለ ዋንጫ يختزاز ሚል ከም ዝራብ بቋንቋ ኩዕሶ እግሪ ጌጋ ክኸውን ኣይገብሮን ኣብቶም ዝሓለፉ 5 ዓመታት ኩሉ ዓይነት ዓወታት ከስተማቕር ዝኽኣል ሕብረት ተጻወትቲ ጋንታ ሪያል ማድሪድ ኣብዚ ዓመት ውድድር ከምዚ ዓይነት ከበድቲ ጽዕረታት ምትእንጋዱ ኣብ ተቐጺሉ ዝመጽእ ዓመት ውድድር ንሓደሽቲ ፈተናታት ክዳሉ ዝሕግዞ እዩ ዚዳን ዓመት ኣብ ዘይመልእዋን ተመሊሱ ሓላፍነት ድሕሪ ምርካቡ ኣብ ዝሃቦ ፈላማይ ጋዜጣዊ መግለጺ እቲ ተፈጢሩ ዝነበረ ዕግበት ዓወት ነታ ጋንታ ገዲፉ ንኽወጽእ ካብ ዝገበርዎ ምኽንያታት ሓደ ከም ዝኾነ ሓቢሩ እዩ እታ ጋንታ ዓወት ምምዝጋብ ክትቅጽል ኣለዋ ነዚ ኸኣ ለውጢ ኣድላይ እዩ ኣነ ናይ ዓወት ሰብ እየ كسعر አይደለም ከም ዝደልዩ መጠን ገይረ ነገራት አጽሬ ክርን ተዘይኪለ ዝኻ ዓወቴን ከያቀጽል ዝገብረን ተዳ ኮይኑ ግን መቀጻል ትርጉም ይብሉን ዝኸፈ ጸገም ጥራዩ ከስዕብ ዝኽል ብምባል ፕሬዚደንት ሪያል ማድሪድ ፍሎሬንቲኖ ፔሬዝ ነዚ ፈረንሳዊ አሰልጣኒ ናብ መዝነት መሊሱ ቆጽሮ ከሉ ነቲ ብሉጽ አሰልጣን ዓለምና ቆጽርናለን ኣብ ምባል ወላ እንተወደሱ ሓላፍነት ፔሬዝ ግን በዚ ዘብቃ ኣይክኸውንን ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት ዚዳን ካብ ሪያል ማድሪድ ንክወጽእ ዘገደዶ ኣብ ዓበይቲ ጉዳያት ታጋንታ ናይ ሙሳን መሰሉ ከም ዝዕቅበሉ ርዱ እዩ ከም ተዘይኸውን ወደ 46 ዓመት ዚዙ ተመሊሱ ንምስልጣን أي مستسمع معه إذن زيدان صحابة عابنا موسان مسل جم نقول ما بالات تاجانتا كحجوسي مبال زي حسابي يتمنتايسي زيدان من ريال مدريد عبد الحزن لاتسات كاب تاجانتا زوج من بر كم عدوز جمرو تصاعد كلو يوم ودر سران شعاتن عمت ويل سوات كعز عباي جانتا جاريز بيل داقم مرات وكرة زجدة تصواتايو وزخالف كرمتي كاب ريال مدريد نموصع حنت صدر تراي تاريفاتو زنبرت بيل دحر مسنوات زيدانن كريستيانو رونالدو ግን ንኽፍል ምጥቃዕታ ጋንታ ቀንዲ መርሐ ክኸውን እዩ ተሓፂው እንተኾነ ቤል ኣብዚ ዓመት 13 ሸቶታት ጥራሕ መውጻሩ ደገፍቲ ሪያል ማድሪድ ኣብ መርበባት ሓበሬታ ኣብ ዘካየድዎ ምትእኻብ ድምፂ ቁጽሪ ሓደ ክወጽእ ዝደልይዎ ተጻዋታይ ገይርዎ እዩ ጋሬዝ ቤል ማገር ሒዙ እቲ ትገብሮ ዘለኻ እኹል ኣይኮነን ተወሳኺ ጻዕሪ የድልየካ እዩ ዝብሎ ኣሰልጣኒ ኣብ ዝደልየሉ ኣብዚ እዋን ብፔሬዝ ብሉፅ ኣሰልጣን ዓለምና ዝተባሃለ ዚነዲን ዚዳን ግን ስቕታዩ መሪፁ እዚ ዜና ንቤል ሕማቕ ዋላ እንተኾነ ኣብ መድረኽ ዓለም ንዘላለየቶ እንግሊዛዊት ጋንታ ቶተንሃም ሆትስፐርን ነተጻዋታይ ንዝሓለፉ 6 ዓመታት ክትከታተሉ ንጸንሐት ካል እንግሊዛዊት ጋንታ ማንቸስተር ዩናይትድ ግን ንእዝኒ ዝማርኽ ጥዑም ሙዚቃ እዩ 30 ዓመቱ ክመል ኣዋርሕ ንዝተረፍዎ ቤል ማድሪድ ትደልዮ 75 ሚልዮን ፓውንድን ዓመታዊ ዝኽፈሉ 12 ሚልዮን ፓውንድ ግን ነዘጥቃይ መስመር ንምስግጋር ንዝግበር ጻዕሪ ከየኽብዶ ስጋታት ክልዓሉ ጀሚሮም ኣለው በአመራርሓን ደገፍትን ሪያል ማድሪድ ጽቡቕ ተፈታውነት ዝረኸበ ቤል ጀማዓት ጋንታ ቸልሲ ኤደን ሃዛርድ ካል ብጉዳይ ዚዳን ዘይሕጎስ ተጻዋታ እዩ ኣብ ሕሉፍ ንሪያል ማድሪድን ኣሰልጣኒ ዚነዲን ዚዳንን ዘለዎ ፍቕሪ ካብ ምግላጽ ንድሕሪት ዘይበለ ሃዛርድ ኮኸብ መስርሕ ዝግግር ተጻዋቲ ክረምቲ ክኸውን ትጽቢት ይግበረሉ ጋንታ ቸልሲ ኣብ ዝሓለፈ ክረምቲ ብሉጽ ሓላዊ ልዳታት ዝሸጠት ሪያል ማድሪድ ደጊማ ካል ኮኸብ ሸሊማ ክትሰደላ ትኽእል ዝብል ሕቶ ኣብ ዝለዓለሉ ኣብዚ እዋን ማድሪድ ንቤል ኣካል ትውዕል ጌራ ናብ ስታንፎርድ ብሪጅ ክተፋንዎ ትኽእል እያ ዝብሉ ጸብጻባት እናወጹ ይርከቡ እዚ እንተዘይሰሊጡ ግን ንዴንማርካዊ ክሪስቲያን ኤሪክሰን ተተካእሉ ካብ ሞድሪች ንምግባር ኣብ ትገብሮ ጻዕሪ ንቤል ናብ ዋይተር ትሌን መሊሳ ክትሰዶ ትኽእል እያ كالا عبا حلفنت زيدان سيرجيو راموس ريال مدريد بنيزرلانداويت ጋንታ አያክስ አምስተርዳም ከቻምፒየንስ ሊግ አብስተገለፈት ሉካላይ ግርግጥም ሓለቀታ ጋንታ ሰርጂዮ ራሞስ አሚራ ይነበረን ቀንዲ ምክንያቱ ካብ ተፈላማይ ግጥም ጋንቱ ክልተን ሓደና መርሓት ኣብ ዝነበረትሉ ሰዓት ዝወሰዳ ዝያደ ላይት ብጫ ካርዲያ እታ ናይ መልስ ጾታ ኣብ ቤርናቢው ሲዒሮም ከም ዝሓልፉ ዝተኣማመነ ራሞስ ኣብ ጾታ ሩዕ ፍጻመን ጋንቱ ኣገልግሎት ንምሃብ ዝብል ቀዲማ ናብ ዝነበረቶ ብጫ ካርድ ሓንቲ ወሲኹ እቲ ናይ ሳንቲያጎ ቤርናቢው ከቢድ ስዕረት ክሓልፎ ኺኢሉ ድሕሪ ተስዕረት ናብ መቐየረ ክፍል ተጻዋት ዝኣቶ ፕሬዚደንት ሪያል ማድሪድ ፍሎሬንቲኖ ፔሬዝ ንተጻዋት ታጋንታ ብቑዕ ተወፋይነት ኣይረኣኹምን ብዝብል ሕርቃኖም ዝገልጸሉ እዋን ኣፍኣፉ ይምልሰሉ ንዝነበረ ሰርጂዮ ራሞስ ካብዛ ጋንታ ክሰጎካ ዝብሎ ኮይኑ ራሞስ ብግዱ ውዕልና መፍረስ ገንዘብ ክፈለኒ ጥራይ እምበር ባዕለይ ክወጸልካ ዝብል መልሲ ይሂብዎ እዩ ከም መንጎ ኣብ ቤርናቢው ብዙሕ ዓመት ዝጸንሑን መራሕትን ሪያል ማድሪድ ዝኾኑ ተጻዋት ሓለን ዝኾነ ሰርጂዮ ራሞስ ዚነዲን ዚዳን ፍቓድ ሓላፊኡ ንምምላእ የሰናብቶ ዶስ ስልጣኑ ተጠቒሙ የጽንሖ ካልእ ትጽቢት ዝግበረሉ ጉዳይ
ዚነዲን ዚዳን ተጻዋትን አሰልጣንን ኮይኑ ናብ ጫፍ ዓወት ንዘብቃዕ ሪያል ማድሪድ ደጊሙ የተንሳዓዶ ዳግማይ ፍቅሪ ማድሪድን ዚዙ ንዳግማይ ትንሳኤታ ጋንታ ከበሰር ይኸልዶ ሓሳባትኩም ኣብ ሳጹን ሪኢቶታት ተቐምጡልና ሰብስክራይብ ብምግባር ሓደሽቲ ፊልምታት ሙዚቃታትን ሓበሬታታትን ተኸታተሉ ስታር ኢንተርቴይንመንት